پٺاڻ. نه نه نه، ڌڪ نه ڏي، ڌڪ نه ڏي، ڌڪ نه ڏي، نه نه نه. اجي پهلوان سائين عرفان شاهه، اجي سيد عرفان شاهه، اجي هيرو سيد سائين عرفان شاهه اجي. واهه پٺاڻ کي ٻوڙي ڏئي ظالم پٺاڻ کي. اڄ احمد جوکيو، ڳهڻو جوکيو، ڪلهه محمود جوکيي هزارين نام ليا، محمود جوکيو، محمود. آفتاب لڙڪاڻي ٻئي ڀائر پوتاڻ جا، جارو به جفا پهتو آهي، عجب جي پهلوان اصغر آباد کان. مل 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 سو نالو وٺون مل کي وڙهائي. پهلوان واهه جو ملاکڙو آهي، عجب جا پهلوان سائين اسان جا ڀائر آهيون پر مل ملن جي پويان اسان جي روزي آهي ۽ روزي اسان جي ملن جي پويان آهي. اجا شوڪت سر مصري جو ڀاء پهتو آهي، شوڪت علي پهلوان هوشياري سخت مقابلو آهي، انعام سيد جو انعام سيد جو مليو آهي، نالا سو سخت مقابلو آهي، هوشياري پهلوان واهه جو ملاکڙو آهي. پهلوان اڄ جا نه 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 مل گڏا سائين مل گڏا آهي سائين گڏا مل گڏ سخت مقابلو آهي. پهلوان عبدالرحمان مهر صاحب جي رئيس غلام حيدر ڌاريجو محمد شريف رئيس محمد شريف کوسو خوش هوندو ڄام فهد. ها عزيز لاکو مهرباني جيڪو ٿي ويو سو ٿي ويو چي ٿو هاڻي نه ڪيو اصغر چي ٿو پهلوان گهما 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 تاڙي تاڙي گهما سائين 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 گهما سائين گهما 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 مري ويو مري مري ويو مولا گهما سائين گهما واه واه سيد واه واري سيد واه واري عرفان شاه کوجو کيسا وڏيرو ٿي ويو وڏيرو ٿي ويو لڳي تاڙي وڏيرو ٿي ويو. ٻاهر ڪاڏي اري پيمان جو ملاکڙو هشاري ها وزير مهر جي وزير مهر غوث بيگ مهر ويٺو اٿئي ۽ رئيس شريف کوسو عبدالرحمان غلام حيدر ڌاريجو تاڙي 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 لڳي تاڙي هلو مهر جنهن وڏا بل کنيا انعام حاصل ڪيا آهن وزير مهر نديم انعام يا نديم خاصخيلي نديم هشاري نانڪي مهل ڪپڙو خريدي گيو نانڪي مهل کان واه وزير واه واه وزير مهر واه لڳي تاڙي لڳي تاڙي حاجي خان زرداري ٺڳو مولاري جو پنهنجو امير آ حاجي خان زرداري انعام 1000 رپيا حاجي خان واه ساجد واه مريو واه ساجد علي واه ساجد واه ڪٿي گيو پهلوان غلام حسين ٻوليو هل ڏسو پٽڪو ڏسو پٽڪو ڏسو پٽڪو ڀاء جو پٽڪو ڌوڙ ٿيندو ڀاء جو پٽڪو لن ڪڍي ايندو پٽڪو ڌوڙ پٽڪو ڌوڙ ٿيندو پٽڪو ويو اري پٽڪو ويو. ممتاز حاجي صاحب ممتاز حاجي بادل ڪوري انعام موڪليا 500 رپيا حاجي بادل ڪوري انعام 500 رپيا پهلوان حاجي صاحب. چئبو ناظرين هي پهلوان حاجي صاحب لنڊ حاجي بادل گهوڙي نه ڦريا کين انعام 500 رپيا حاجي بادل گهوڙي. سخت مقابلو برابر تاريخي پهلوان حاجي صاحب لنڊ. سيٺ شادي گل خوش هوندي شادي گل پر واهه حاجي صاحب خان واهه واهه پهلوان اصغر چانڊيا ماري عظيم کي اصغر چانڊيو قدر ڪيو چانڊيو جو اصغر چانڊيو قدر ڪيو اڄ امان وقتي عظيم کي ماري اصغر چانڊيو عظيم کي ماري اصغر چانڊيو قدر ڪيو انعام جو اصغر کي لالي کي سائين انعام جو پهلوان وزير وزير شباڻي واهه شباڻي ملهار شيري غلام ماڇي واهه شباڻي واهه شباڻي واهه قدر ڪيو شباڻي جو. اچي پهلوان نور من بروهي اچي پهلوان نور من بروهي غلام ماڇي سندرو گري ملهار شيدي انعام ڏيو قدر ڪيو پهلوان اجي نور من بروهي آ چانڊيا احمد نواز رضا چانڊيو پهلوان واهه جو مزو آهي ناهي ڪجي ڪاڏي واهه پهلوان نواز واهه وري لڳي تاڙي لڳي تاڙي سرائي جا اعظم خان زرداري ادا ڪاڏي وي ڪرسين وارا ڪرسين وارا ڪرسيون ڏي ڪرسيون مهمان اچي ويا ڪرسيون ڏي وري محمد صالح سولنگي سرائي جا اعظم خان زرداري ۽ رئيس علي رضا چانڊيو ڪرسيون ڏيو ڪرسيون ڪرسين وٽ آهي. پهلوان ڀاء جو ملاکڙو آ جاچو آ پهلوان پهلوان جاچو آ نور محمد ۽ حضور بيگ عرض ڪري حضور بيگ واه پهلوان واه وڙي پهلوان ملاکڙو زبردست آ ڇا ڪيو وڙي اسان انعام ناهي اسان ڪيڏا وڃون پهلوان پهلوان. حضور بيگ زرداري ۽ پهلوان اڳيان پري ٿي من ٿي حضور بيگ ۽ پهلوان پهلوان نور محمد بروهي جانٺواڻ بروهي جانٺواڻ آهي بروهي جانٺواڻ مان ۽ پهلوان سخت مقابلو آهي بروهي جانٺواڻ مان مل ٿئي ادا مل ٿئي جانٺو به لڳي اسان جي بيستي ائين پيا ڪن توهان اسان جا نمائندا توهان جي اسان لک عزت ڪندا آهيون اسان جا ڀائر آهيو. پهلوان لڳي لڳي تاڙي لڳي تاڙي. صدقو بگي شير جو اڄ وري رو رئيس علي رضا خان چانڊيو رضا جي خدا خان جو فرزند پهلوان هوشياري. هاڻي ان وارا گهڻا ريسن تمام welcome welcome بر محمد صالح سولنگي گڏن پهلوان اڳيان پري. پهلوان اڄ ملاکڙو ٽاپ تي هلي پيو اڄ ملاکڙو ٽاپ تي هلي پيو واه. پهلوان. محروم محمد حسن جي فرزند پهلوان جمادڙ پهلوان ۽ قمبر صاحب پهريون جوڙ 2000 رپيا آهي ۽ ٻيو جوڙ 1000 رپيا ٽيون جوڙ 500 رپيا ۽ 1000 رپيا نظير سنو 500 غلام قادر لڳي تاڙي پهلوان قمبر پهلوان مهرباني عجب جي آ ۽ امان ملي اچا شهر جي ايس پي سان منهنجا محسن منهنجي مهربان رئيس غلام رسول خان مشوري ۽ حاجي غلام مصطفيٰ فرزند معشوق علي غلام مرتضيٰ مشوري. مشوري جو مشهور آهيان غلام رسول خان مشوري غلام رسول جو فرزند آهي. اي سنڌ خرد سان اڄ قلندر آ اي سنڌ خرد منهنجو آفيسر آ اڄ منهنجو به ايس ايچ او آ پيارا حسين بخش. حنيف ۽ سولنگي سولنگي حنيف راهو ۽ سولنگي پهلوان سولنگي ۽ راهو واه. 3000 مليا، 5000 پهلوان ڪمر جا مليا بابي جي جاء تي صاحب ۽ ايس ايچ او سولنگي ۽ علي محمد سولنگي انعام موڪليا ۽ 1000 رپيا علي محمد 500 غلام سرور سولنگي غلام سرور هيٺ علي ڏنو ۽ ولي محمد سولنگي ولي محمد حاجي حاجي سيفل ڏي هٿ ٻڌيا وزير مهر جا رئيس شريف کوسو عزيز الله لاکو پاٽ جا منڙ ۽ جي مهرباني صدر کي اعزاز ڏنو انعام ڏنو ايوب خان ۽ لنڊ کي رئيس محمد صالح علي رضا خان رئيس اعظم خان انعام صدر ايوب لنڊ کي. جلال ماڃو ٿي 500 ڌري 200 پهلوان کوسن کي 500 ڌري جلال ماڃو ٿو رئيس سجا جام ڪمائي ضلعي ضلع سابقا چيئرمين قومي نواب سمار ڪو سردار جام ڪمائي منر مهرباني ۽ ان جي چادر ۾ 2000 انعام ڄام چنگيز سڀني کي چادر ڏي چادر رئيس جاني بابا انر جاني بابا 2000 پهلوان وزير.